امجد شہزاد بلوچ، ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر سوراب، اے وہد ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، اے جو خبر پیداکا کہ 65 اسکول سوراب ءَ است، ہمایانی بار ءَ سرکار چست کنت، آئی ءِ باوجود سرکاری ٹیچرز وتی جیسے اسکولاں نہ رواں، موجود نہ یاں، اسکول بند ایں اور خصوصاً یکے کہ 4 سال ءَ چی بند ایں۔ گڑا شما ایشی سرا چیک اینڈ بیلنس ایر نہ کنے یا شمئے ذمہ داری توکا نئیتے؟ مئے ذمہ داری ءِ توکا ایں، ما چیک اینڈ بیلنس ہم کنگا ایں، بلے مسئلہ مئے ایش ایں کہ اے اسکول کہ بند ایں، ایشانی پوسٹ ویکینٹ آں۔ ما وتی ریسورسز اور ہرچی کہ مئے سورسز است، آئینی حوالہ ما گوشاں کہ دگہ اگاں چیزے بیتیں تو ما مینج کتے کناں۔ ٹیچر ءِ کمی انچیں چیزے کہ آئی ءَ ما ودن the district کت نہ کناں نا۔ نوں ما بچاریں کہ 50 ءَ چہ برز اسکول کہ مئے بند ایں، اے ہما اسکول ایں کہ ایشانی پوسٹ ویکینٹ آں۔ جی۔ اور 215، 215 مئے 9 اسکیل ءَ بگر تا 15 ءَ اے خالی آں۔ جی۔ نوں امجد صاحب، شما ایشی رپورٹ کنی کہ اے خالی آں، ادا ٹیچرزانی ضرورت ایں، چونکہ ڈسٹرکٹ 2 ءَ 3 سالی نوکی ڈسٹرکٹ ایں سوراب، گڑا ایشی ءِ چارج شما سنبھالتا، گڑا ٹیچرز جو غیر حاضر ایں یا اسامی خالی ایں، آئی ءِ بابت شما دیما رپورٹ کنی؟ ما ایشی ءَ رپورٹ کناں۔ مئے ہر ماہی ڈسٹرکٹ ایجوکیشن اتھارٹی ءِ کہ میٹنگ بیتیں یا مئے ڈسٹرکٹ ایجوکیشن گروپ ءِ میٹنگ بیتیں، تو ما اے ایجنڈا مئے ہر وہد ءَ ہستیں اور مئے ڈائریکٹر صاحب ءَ را ہم معلوم ایں کہ ما جب کہ مئے میٹنگ خلاص بنت تو ما وتی رپورٹ اودا شیئر کناں کہ مئے اینچو اسکولاں ٹیچر نہ بوگ ءِ وجہ ءَ بند آں۔ اور ڈائریکٹر صاحب ءَ انونیں آئی اقدامات کہ زرتگ آں، 215 مئے پوسٹ کہ خالی آں، ایشانی ویکینسی اسٹیٹمنٹ آئی لوٹا رہتا تھرو آؤٹ بلوچستان ءَ۔ اور ڈائریکٹر صاحب ءِ گوشگ ہمیش ایں کہ آ جلد از جلد ایشاں اناؤنس کاں، اے اشتہار باں، تاکہ ہمے کمی کہ استیں اسکولانی توکا ٹیچر ءِ، اے فل کنگ بہ بیت۔ جی، واجہ، اے کجام جو سائیڈ ٹرمز آنی جو استی ٹیچرز، کجام کیٹیگری ءِ ٹیچرز کم آں، مڈل یا ہائی یا پرائمری سیکشن ءِ؟ اے مئے بندیں اسکولز کہ استاں، اے دراہ پرائمری آں۔ جی۔ مئے، جی، خالی ایں پوسٹ کہ استاں، آ جے وی، جے ای ٹی، معلم القرآن، اے انچیں پوسٹاں خالی آں اور اے مئے پرائمری ءِ بیسک کہ ٹیچر استے، آ جے وی ایں۔ اور جے وی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ پرائمری اسکولانی بند بوگ مئے واستہ مسائل کہ پیدا کنگا ایں، آئی مستریں وجہ ہمیش ایں کہ انون ما بچاراں، اے 4 سال ءَ 2019 ءَ لاسٹ ٹائم ءَ ریکروٹمنٹ بوتا، پدا ریکروٹمنٹ نہ بوتا۔ جی۔ اور ریٹائرمنٹ ءِ اگاں ما ریشو ءَ بچاراں، آ سک باز ایں۔ ما وتی ہر ڈسٹرکٹ ایجوکیشن اتھارٹی ءِ کہ میٹنگ ءَ کناں، ایوریج ما گوشاں 7 یا کہ 10 ٹیچر ہر ماہ ءَ مئے میٹنگ ءِ تہا استیں کہ آ ریٹائرمنٹ ءَ روگا۔ نوں 4 سال ءِ تو ریشو ءَ بزو، کم از کم اے 4 سال ءِ تہا مزید دگہ 80 ءِ کچا یا 90 ءِ کچا ٹیچر ریٹائر ہم بوتا۔ جی۔ واجہ، مہلوک ءِ زیادہ تحفظات ہمیش ایں کہ اے بلوچستان ءِ کہ ایس ایس ٹی جو ٹیچرز آں، آ اعلیٰ تعلیم ءِ واستہ آئینی باز کمی ایں۔ گڑا ایشی ءِ پورا کنگ ءِ واستہ چے کنگ لوٹی؟ ایشی ءِ پورا کنگ ءِ ہمیش ایں کہ ما وتی ویکینسی ہر وہد ءَ کہ دیاں، آ ضرور چہ 30 ءَ 40 ءَ برز ایں۔ ما ہم گوں وتی اتھارٹیزاں بار بار ہمے ریکویسٹ کتا کہ اے پوسٹ چونکہ پبلک سروس کمیشن ءَ چہ بنتاں، باید ہمیش ایں کہ اے ہر سال اناؤنس بہ باں اور ہر سال ریگولرلی اے بھرتی کنگ بہ باں تاکہ ہما گیپ کہ ایس ایس ٹیز آنی ہستیں، آ اسکولانی توکا پورا کنگ بہ بیت۔ جی، واجہ، انچو کہ شما گوشگے ہمک روچ جو استے 10 چہ 12 مردم ریٹائر بیگ ایں، گڑا اے جو آسامی خالی بینت، اشانی پر کنگ ءِ واستہ بہتر طریقہ کار چی بوت کنت کہ بلوچستان سرکار آئی سر عمل بکنت، چی کہ جو ٹیچرز ہستاں آ بھی دھرنیاں ننداں، آیانی پاد کنگ ءَ بھی سرکار ناکام نظر کئیت۔ جی، ایشی منی تجویز ہمیش ایں کہ انچیں پالیسی یے جوڑ بہ بیتیں کہ ہر سال، جی۔ چونکہ اے ڈپارٹمنٹل پوسٹ آں، کمیشن ءِ نہ آں، تو ہر سال اے اشتہار کنگ بہ باں۔ انچو کہ پوسٹ خالی بی، ہر سال اشتہار کنگ بہ بی، تنا مارچ ءَ کہ مئے تعلیمی سال شروع بیتیں، آ ٹائم ءَ تک ٹیچر اسکولاناں دیگ بہ بی۔ اگاں اے ریگولرلی نہ بی تو اے گیپ ہستیں کہ ہستیں۔ واجہ یک دگہ گپے استے کہ جو ٹیچر پہلا پورا وتی کوشش ءَ کناں کہ مارا سرکاری نوکری برسی، سرکاری ٹیچنگ ءِ، سرکاری اسکول ءَ مارا یک پوسٹے برسی، انچوش نہ پوسٹ رسی، آئی ءِ بعد اے گار و بیگواہ بینتی اور وتی ڈیوٹی ءَ نہ دیاں۔ ایشی کئی ذمہ داری ءِ توکا کئیت کہ آ چیک اینڈ بیلنس بکا کہ ٹیچرز وتی جو استے ڈیلی بیایاں اور اٹینڈنس بدینتی، اے چیزے بھی گرودار یکے نہ بیتی نا؟ ایشی گرودار مئے باز سختی ءَ گوں مئے ڈسٹرکٹ لیول ءَ بہ بی یا کہ مئے ڈویژنل یا پروونشل لیول ءَ بہ بی، ایشی سرا باقاعدہ رولز، بیڈا ایکٹ ءِ تحت ءَ آئینی سیلری کاٹگ باں، انکوائریز باں۔ اے انچو مارا چے کنگا، ڈسٹرب کنگا نہ انت کہ انچو مئے ہما پوسٹانی خالی بوگ مئے واسطہ مشکلات پیدا کنگا انت۔ لیکن جو اپوائنٹڈ بوتگاں، آ بھی تو بیایاں نا، نوکیں مردم آرگ جو اپوائنٹمنٹ زرتا ہے نا، آیاں وتی ذمہ داری پورا بکننتی نا۔ چو بیت انت کہ 2% یا 3% انچیں ہستن کہ آیانی توکا کوتاہی من گوشاں کہ اگاں آ کناں یا نیاہاں، بلے چو نہ انت کہ سجہیں مئے ڈپارٹمنٹ ایبسنس ءِ وجہ ءَ سفر کنگ ءَ انت۔ اے وڑ نہ انت، چونکہ ٹیچرز ءِ کمی مستریں مئے مشکلات انت۔ بوت کنت دگہ ڈسٹرکٹ ءِ تہا اے چیز بہ بی، مئے ہما ٹیچر سجہیں کہ ہستاں آ وت کماں اور انچو غیر حاضری رپورٹ نہ بی کہ انچو ٹیچر ءِ نہ بوگ ڈیلی بیسز ءَ رپورٹ بیت کہ اے کہ 50 و 50 پلس مطلب اسکولز آں اے بند آں، تو ہر یک اسکولے ءَ ما دو ٹیچر بزوراں یا ما چار بزوراں انچیں جاگہے ءَ کہ پوسٹ باز آں، تو اے وت کم از کم 100 ءَ یا 200 ءَ چہ برز باں۔ باز منتوار تئی قیمتی وہد دئیگ ءِ واستہ۔ مئے گوما امجد شہزاد بلوچ، ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر سوراب گپ و تران کنگ ءَ بوتگ، گوشگ ءَ بوتگ کہ اے درستیں وجوہات ہمیشی کہ خالی اسامیاں آ پر کنگ بہ بیاں تاکہ جستے اے جو خلل پیدا بوتگ ٹیچرزانی غیر موجودگی سبب ءَ چہ 65 اسکول جستے سوراب ءِ توکا بند ءَ، یکے و 4 سال ءَ چہ بند ءَ چیا کہ ٹیچرز موجود نہ آں۔ جب ٹیچرزانی مراعات ءِ گپ کئیت، ٹیچرزانی سیلری انکریمنٹ ءِ گپ کئیت، تب ٹیچرز مارا روڈانی سرا پریس کلب ءِ دیما ظاہر بینت۔ جب وہدے کہ اشانی اسکول ءِ وہد کئیت یا اسکول ءِ توکا نظر نیاینت، اے بھی یک المیہ ءِ کہ ہر کس وتی ذمہ واری ءَ شری وڑ ءَ اگر پیلو بکنت، گڑا چوشیں مسائل پیدا نہ بیت، چونکہ تعلیم یک بنیادی حق ءِ، مئے جو زہگاں دیمے پدریچ ءِ آئی واستہ تعلیم باز امپورٹنٹ ءِ، باید کہ ٹیچرز ہما کہ غیر حاضر باں، آ وتی جو استی ذمہ داری ءِ احساس ءَ بکناں کہ آیانی کوپگانی سرا آؤکیں پدریچ ءِ بوجھ استی جو کہ آیانا پورا کنگی۔ ادا حالاں دیما بریں۔